الرحيم إن ولي الله الذي نزل الكتاب وهو يتولى الصالحين. Ya Allah, apabila ada gangguan sihir dalam diri hamba, ya Allah, apabila gangguan itu adalah buah dari perilaku orang tua hamba, ya Allah, mohon dibersihkan, ya Allah. Apabila gangguan itu adalah perilaku orang lain, ya Allah, mohon kembalikan dan sembuhkanlah hamba, ya Allah, dari gangguan sihir atau jin, dari gangguan ain, ya Allah, dari pandangan-pandangan orang yang hasad, ya Allah. Apabila gangguan atau jin yang masuk ke dalam tubuh hamba itu adalah dosa-dosa hamba, ya Allah, yang lalu, mohon ampunkan hamba, ya Allah. Hamba bertobat kepadamu, ya Allah. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirrabbilalamin. Arrahmanirrahim. Maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinas siratal mustaqim. Siratal ladzina an'amta 'alaihim. Ghairil maghdubi 'alaihim waladdallin. Bismillahirrahmanirrahim. Alif Lam Mim. Dzalikal kitabu la raiba fi hudal lil muttaqin alladzina yu'minuna bil ghaibi wa yuqimuna as-salata wa mimma razaqnahum yunfiqun والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون بسم الله الرحمن الرحيم وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا يا الله hancurkanlah buhul-buhulnya ya Allah apabila ada sihir ya Allah persembahan yang ada di dalam dukun ya Allah di tempat dukun ya Allah hancurkannya ya Allah wa qaddimna ila ma milu min amali fa ja'alna haba mansura wa qaddimna ila ma milu min amali fa ja'alna haba mansura wa qaddimna ila ma milu min amalin fa ja'alna haba mansura wa qaddimna ila ma milu min amalin fa ja'alna haba mansura bara'antu min allahi wa rasulihi lil ladzina hadu minal musyrikin bara'antu min allahi wa rasulihi lil ladzina hadu minal musyrikin بَرَاءَةٌ مِنَ اللَّهِ وَرَسُولِهِ إِلَى الَّذِينَ آمَنُوا مِنَ الْمُشْرِكِينَ قُلْ إِنَّ صَلَاتِي وَنُسُكِي وَمَحْيَايَ وَمَمَاتِي لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ لَا شَرِيكَ لَهُ وَبِذَلِكَ أُمِرْتُ وَأَنَا أَوَّلُ الْمُسْلِمِينَ بَرَاءَةٌ مِنَ اللَّهِ وَرَسُولِهِ إِلَى الَّذِينَ آمَنُوا مِنَ الْمُشْرِكِينَ قُلْ إِنَّ صَلَاتِي وَنُسُكِي وَمَحْيَايَ وَمَمَاتِي لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ La syarika lahu wa bidzalika umirtu wa ana awwalul muslimin. Awalam yara alladzina kafaru anna samawati wal arda kanata ratqan fafatqnahuma wa ja'alna minal ma'i kulla shay'in hayyin afala yu'minun. Ya Allah, lepaskanlah ya Allah. Lepaskanlah perjanjiannya ya Allah. Apabila ada perjanjian sihir yang ada di dalam tubuh hambamu, ya Allah, lepaskanlah, ya Allah. Awalam yaral ladzina kafaru annas samawati wal ardu kanata ratqan fafataqnahuma waj'alna minal ma'i kulla shay'in hayyin afala yu'minun. Awalam yaral ladzina kafaru annas samawati wal ardu kanata ratqan fafataqnahuma waj'alna minal ma'i kulla shay'in hayyin afala yu'minun. أَوَلَمْ يَرَ الَّذِينَ كَفَرُوا أَنَّ السَّمَاوَاتِ وَالْأَرْضَ كَانَتَا رَتْقًا فَفَتَقْنَاهُمَا وَجَعَلْنَا مِنَ الْمَاءِ كُلَّ شَيْءٍ حَيٍّ أَفَلَا يُؤْمِنُونَ حُرِّمَتْ عَلَيْكُمُ الْمَيْتَةُ وَالدَّمُ وَلَحْمُ الْخِنْزِيرِ
وما أهل لغير الله به حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل لغير الله به حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل لغير الله به حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل لغير الله به بسم الله الرحمن الرحيم واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقول إنما نحن فتنة فلا تكفر فيتعلمون ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا بإذن الله ويتعلمون ما يضرهم ولا ينفعهم ولقد علموا لمن اشتراه ما في الآخرة من خلاق ولبئس ما شروا به أنفسهم لو كانوا يعلمون بسم الله الرحمن الرحيم وأوحينا إلى موسى أن ألقي عصاك فإذا هي تلقف ما ينفقون ووقع الحق وبطل ما كانوا يعملون وغلبوا هنالك وانقلبوا صاغرين وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين رب موسى وهارون فأوحينا إلى موسى أن ألقي عصاك فإذا هي تلقف ما ينفقون ووقع الحق وبطل ما كانوا يعملون وغلبوا هنالك وانقلبوا صاغرين وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين رب موسى وهارون وأوحينا إلى موسى أن ألقي عصاك فإذا هي تلقف ما ينفقون ووقع الحق وبطل ما كانوا يعملون فغلبوا هنالك وانقلبوا صاغرين وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين رب موسى وهارون فأوحينا إلى موسى أن ألقي عصاك فإذا هي تلقف ما ينفقون ووقع الحق وبطل ما كانوا يعملون فغلبوا هنالك وانقلبوا صاغرين وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين رب موسى وهارون فأوحينا إلى موسى أن ألقي عصاك فإذا هي تلقف ما ينفقون ووقع الحق وبطل ما كانوا يعملون فغلبوا هنالك وانقلبوا صاغرين وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين رب موسى وهارون فلما ألقوا قال موسى ما جئتم به سحر إن الله سيبطله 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 يا الله بطلكنلا سحرنا يا الله Batalkanlah sihirnya ya Allah, batalkanlah sihirnya ya Allah. Inna Allah sayubatilu. Falamma alqa qala Musa ma jintum bi sihir. Inna Allah sayubatilu. Inna Allah la yuslihu amal al mufsidin. Wa yuhiku Allah al haqqa bi kalimati walau karya al mujrimun. Falamma alqa qala Musa ma jintum bi sihir. Inna Allah sayubatilu. إن الله لا يصلح عمل المفسدين ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون قلنا لا تخف إنك أنت الأعلى وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد الساحر ولا يفلح الساحر حيث أتى قلنا لا تخف إنك أنت الأعلى وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد الساحر ولا يفلح الساحر حيث أتى قلنا لا تخف إنك أنت الأعلى وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد ساحر
ولا يفلح السائر عشوة قلنا لا تخف إنك أنت الأعلى وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد ساحر ولا يفلح السائر عشوة قلنا لا تخف إنك أنت الأعلى وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد ساحر ولا يفلح الساحر عشوة براءة من الله ورسوله إلى الذين آمنوا من المشركين براءة من الله ورسوله إلى الذين آمنوا من المشركين براءة من الله ورسوله إلى الذين آمنوا من المشركين براءة من الله ورسوله إلى الذين آمنوا من المشركين براءة من الله ورسوله إلى الذين آمنوا من المشركين قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين براءة من الله ورسوله إلى الذين آمنوا من المشركين قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين براءة من الله ورسوله إلى الذين آمنوا من المشركين قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين براءة من الله ورسوله إلى الذين آمنوا من المشركين قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين بسم الله الرحمن الرحيم يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكما شواذ من نار ونحاس فلا تنتصران فبأي آلاء ربكما تكذبان يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان بسم الله الرحمن الرحيم إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره
إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا براءة من الله ورسوله إلى الذين عاهدت من المشركين براءة من الله ورسوله إلى الذين عاهدت من المشركين قل إن الصلاة ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين بسم الله الرحمن الرحيم فأوحينا إلى موسى أن أضرب بعصاك البحر فانفلق فكان كل فرق كالطود العظيم فأوحينا إلى موسى أن أضرب بعصاك البحر فانفلق فكان كل فرق كالطود العظيم فأوحينا إلى موسى أن أضرب بعصاك البحر فانفلق فكان كل فرق كالطود العظيم فأوحينا إلى موسى أن اضرب بعصاك البحر فانفلق فكان كل فرق كالطود العظيم فأوحينا إلى موسى أن اضرب بعصاك البحر فانفلق فكان كل فرق كالطود العظيم فأوحينا إلى موسى أن اضرب بعصاك البحر فانفلق فكان كل فرق كالطود العظيم فأوحينا إلى موسى أن ألقي عصاك فإذا هي تلقف ما يأفكون فوقع الحق وبطل ما كانوا يعملون فغلبوا هنالك وانقلبوا صاغرين وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين رب موسى وهارون فأوحينا إلى موسى أن ألقي عصاك فإذا هي تلقف ما يأفكون ووقع الحق وبطل ما كانوا يعملون فغلبوا هنالك وانقلبوا صاغرين وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين رب موسى وهارون فأوحينا إلى موسى أن ألقي عصاك فإذا هي تلقف ما يأفكون ووقع الحق وبطل ما كانوا يعملون وغلبوا هنالك وانقلبوا صاغرين وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين رب موسى وهارون وأوحينا إلى موسى أن ألقي عصاك فإذا هي تلقف ما يأفكون ووقع الحق وبطل ما كانوا يعملون فغلبوا هنالك وانقلبوا صاغرين وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين رب موسى وهارون فأوحينا إلى موسى أن ألقي عصاك فإذا هي تلقف ما يأفكون فوقع الحق وبطل ما كانوا يعملون فغلبوا هنالك وانقلبوا صاغرين وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين رب موسى وهارون فلما ألقوا قال موسى ما جئتم به سحر إن الله سيبطله إن الله سيبطله إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون فلما ألقوا قال موسى ما جئتم به سحر إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون فلما ألقوا قال موسى ما جئتم به سحر إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا
أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان بسم الله الرحمن الرحيم لو أنزل على هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون والله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم والله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون والله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم بسم الله يرقيك من كل شيء يؤذيك ومن شر كل نفس أو عين حاسد الله يسمي بسم الله يرقيك اللهم ربنا اشفني بالبأس اشفي انت شافي لا شفاء الا انت شفاء لا يغادر سقما بو عيسى ada yang kerasanya apa? Reaksinya gimana? Hah? Pusing. Pusing berat. Pusingnya gimana pusingnya? Ya. Terus tambah hilang gitu. Tambah ringan. Sekarang masih pusing. Hah? Bagi belakang, kepala bagian belakang. Oh, punggung, punggung. Panas. Sakit. Ya. Simba gimana, Simba? Simba ngerasuk tadi ya. Hah? Sempat ngerasuk, Mbak? Mbak, sempat ngerasuk tadi ya. Doa berdoa kepada Allah, jangan sampai ngerasuk coba ya. Jangan sampai ngerasuk ya. Sebentar lagi ya, coba sebentar lagi, 5 menit lagi. A'udzubillahi minasyaitonirrajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirrabbilalamin. الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق
لا إله إلا هو رب العرش الكريم. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون. فتعالى الله الملك الحق. لا إله إلا هو رب العرش الكريم. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون. فتعالى الله الملك الحق. لا إله إلا هو رب العرش الكريم. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون. فتعالى الله الملك الحق. لا إله إلا هو رب العرش الكريم. إن الدين عند الله الإسلام. وما خلقت الجن والإنس إلا ليعبدون. وما خلقت الجن والإنس إلا ليعبدون. وما خلقت الجن والإنس إلا ليعبدون. إن الدين عند الله الإسلام. إن الدين عند الله الإسلام. يا الله mudahkanlah keluar jinnya ya Allah. Mudahkanlah keluarnya jinnya ya Allah. Mudahkanlah keluar jinnya ya Allah. Wa yassirli amri wa hlul 'uqdatam min lisani. Keluarkan semuanya lewat mulut ya Allah. Lewat mulut keluarkan ya Allah. Wa yassirli amri wa hlul 'uqdatam min lisani yafqahu qawli. Wa yassirli amri wa hlul 'uqdatam min lisani yafqahu qawli. Bara'atu minallahi wa rasulihi ila alladhina ahadtu minal musyrikin. Bara'atu minallahi wa rasulihi ila alladhina ahadtu minal musyrikin. Bara'atun minallahi wa rasulihi ila alladhina hatu minal musyrikin. Bara'atun minallahi wa rasulihi ila alladhina hatu minal musyrikin. Qul inna salati wa nusuki wa mahyaya wa mamati lillahi rabbil alamin. La syarika lahu wa bidzalika umirtu wa ana awwalul muslimin. Awalam yara alladhina kafaru anna as-samawati wal arda kanat ratqan fa fataqnahuma wa ja'alna minal ma'i kulla shay'in ayna fala yu'minun. Awalam yara alladhina kafaru anna as-samawati wal arda kanat ratqan fa fataqnahuma wa ja'alna minal ma'i kulla shay'in ayna fala yu'minun. Awalam yara alladhina kafaru anna as-samawati والأرض كانت رتقا ففتقناهما وجعلنا من الماء كل شيء هينا فلا يؤمنون. اللهم ربنا أذهب البأس اشفي أنت شافي لا شافيا إلا أنت شفاء لا يغادر سقما. اللهم ربنا أذهب البأس اشفي أنت شافي لا شفاء إلا أنت شفاء لا يغادر سقما. Ya, Bu. Baisa, Mbak. Halo. Halo.